السلام عليكم الاخوان، بونجور اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صرات العاده باش تشوفوا كينتي نتاع غدا سامدي لو 12 جوان 2021 رينيون 1 كورس 3 14h15 توقيت المغربي. 37,000 ديال الاورو ديبار اوتوستار 2100 متر. دونك قبل ما نشوفوا الكينتي ديالنا نتاع غدا نتكلموا على البارح. بالنسبه كينتي نتاع البارح لي كان في كومبينغ جو كخوا. الكينتي ديال البارح ما قيدناش هنايا ديال لو 10، عندنا ديال لو 11 اللي لقيت هنايا راني درتو معكم في الفيديو الاخر. بالنسبه للكينتي نتاع لو 10 اللي كان في البلا، جبنا البونيس 3 16 هو اللي ما عطيناه ليش كومش تما. بالنسبه للفيديو اللي عاودو راه ما كنتش قيدت ولكن دويت شفويا كان فيه بونيس 3. وبالنسبه للجيمليات اللي لعبنا داك النهار منهم هاد الجوج لعبنا 3 جيمليات. هنا فرينيون 4 كورس 8 1 اكس 5 8. هادي دو فوا عطات 117. هنا جمعناهم 1 5 8. هنا 9 اكس 2 3 3 فوا 154. وهنا 9 2 3. الجيملي الاخر كنا خسرنا فيه. هادو بالنسبه للجيمليات اللي كيتلعبوا في جروب اونلي كينتي فيب اور دي فوا اي بليس. من غير هادوك الجيمليات اللي كنلعبوا معنا راسي راه هادوك ما كنبارطاجيهمش، كنبارطاجيها اللي عطيت الجروب. on commence notre quintet de demain avec le numéro 1, c'est Fardesio Moniette. L'entraîneur Bijan. Le driver c'est David Thomas. Déféré des 4, Ongar de 6 ans. Ando كتبقى premier, troisième distancé, deuxième, troisième, deuxième et quatrième في لا ميزيك نتاعو. بور موا الان كيبقى خاسر مع 3 ورابح 10. غدا بالنسبه لمسافه لوطوستار تقريبا كلشي ما كيديرش 2100 اكزاكت في الفانسن، مي غنحاولوا نعزلوا احسن ما عندنا وصافي. لو نيميرو 1 سي ان اوتسايدر بور مو. Et on continue avec le numéro 2, c'est Farinelli Polois. L'entraîneur Ernon, le même entraîneur, le même driver. دخل عنده 7e 8e, premier 5e, premier 3e. pour moi هاد 2 كيبقى رابح 12 و 9. ما نجيش نقطرو في خطره، غنديرو هنا واحد الخانه اتونسيون و غادي نلعب فيها رقم 2. يمكن ها بوحدو اللي غادي يبقى في اتونسيون. Et on continue avec le numéro 3, c'est Frankie Satine, l'entraîneur Dreux, le driver c'est Eric Raffin. كتبقى عنده 5e ديستانسي premier et deuxième في لا ميزيك نتاعو. هاد 3 كما كنشوف هنا كيبقى ضارب الان اللي خديناتها اوتسايدر. pour moi le numéro 3 c'est un outsider. Et on continue avec le numéro 4, c'est Flora Saudoise, l'entraîneur de Val d'Estaing, le driver Mathieu Motier. كما كنشوفوا هنا كيبقى عاود نتاع المونتي 9e ديستانسي premier ديستانسي 7e. pour moi malgré ضرب 6 راه سي مور. Et on continue avec le numéro 5, c'est Felwell, l'entraîneur Pierre Levesque, le même entraîneur, le même driver. كتبقى عنده في المونتي 3e، عنده 2e في الاتلي هنا كما كنشوفوا هنا الاتلي 2e بريمي. كيدير لي دو المونتي والاتلي مالغري الخساره ديالو مع السبعه. غادي ناخذ لكم بالنسبه ليا كفافوري. Le numéro 5, c'est un favori pour moi. Et on continue avec le numéro 6, c'est France Madric, femelle de 6 ans, déféré des 4, l'entraîneur Bouisson, le driver c'est Lagadec, كتبقى عنده ديستانسي premier 8e 3e et ديستانسي في لا ميزيك نتاعو. pour moi 6 كيبقى خاسر مع 4
كما كنشوفوا هنايا خاسر مع الكات. مالغري هاد الخساره ديالو التريكاد مادريك راه توجور اتونسيون منا تما اتونسيون. غادي ناخدو لكم كطوكار. Et on continue avec le numéro 7, c'est Fast Time. Donc l'entraîneur Dominique Lecno, le même entraîneur, le même driver, déféré des postérieurs, longueur de 6 ans, كتبقى عنده premier, sixième, quatrième, premier في لا ميزيك نتاعو. دونك بور موا 7 كيبقى رابحو 13 بوحدو، 13 راه في دوزيام بوطو، وهو رابح 5 اللي خديناه كفافوري. دونك بور موا لو نيميرو 7 سي ان فافوري هنا. Et on continue avec le numéro 8, c'est Fuego de Mortier. Donc l'entraîneur Wemberg, le driver c'est Franck Auvray, déféré des 4, troisième, deuxième, huitième et troisième في لا ميزيك نتاعو. Donc pour moi le 8 جاي مع هاد لا لين ديال 12 و 10 كيبقى هو حاقر عليهم وغالبهم. Donc pour moi le numéro 8 c'est un outsider. Voilà. Et on continue avec le numéro 9, c'est Finio de Pomero. Donc la famille Pomero معروفة. L'entraîneur Guangar, le driver c'est Anthony Barrière. Donc quatrième, neuvième, deuxième distancé في لا ميزيك نتاعو. كما كنشوفوا هنا كيبقى براني على الجروب نتاع الكينتي ديال غدا. دونك ما تقدرش تجي تقتلو في خطره. عفوا نزيدكم العاود تاني اتونسيون. لو نيميرو 9 انا كنحاول نعطيكم جميع الخيول اللي كتبقى فيهم الريحه ديال لاريفي ويقدروا يجيو. كنخلي لكم الاختيار نتوما بين فافوري و اوتسايدر. تاخذوا لا باز، بعض المرات كيكون تا طوكار عندنا، كتاخذوا لا باز ديالكم كتلعبوا بها وكتدخلوا داك النويمرات كلهم اللي بقاو تما. راه حنا راه كنلعبوا هاد النويمرات كلهم اللي كيبقاو تما كنعطيوهم حظ. شنو الفرق بيني وبينكم؟ بين لا باز بينكم وبين الجروب نتاعي اللي هو اونلي كاين تي في. انا كنعزل لهم لا باز. هذيك لا باز راه انا كنتوفق فيها ونقدر كاع ما نتوفق فيها. هادشي اللي كاين. ولا في الطوال حنا كنلعبوا بعض المرات 8 طوال، يعني انا دوك 8 اللي غنلعب كنقدر ناخذهم من الاتونسيون، من الطوكار ومن اوتسايدر ومن فافوري. نقدر ناخذهم من الثلاثه، نقدر ناخذهم من الثلاثه الاخرين. دونك كل مره على حساب لا كورس وكيفاش كنلعبها. هادشي اللي كاين الفرق بينكم بين اونلي كاينتي فيب. وبارفوا بالليل كنجبد شي نمره بحال هذاك الساز ديال البارح لعبتو انا راسي، ولعبتو في لاباز في واحد اللعبه، ولعبتو في لعبه واحده اخرى مي ما توفقتش. انا ما شديتش بونيس 3 مالغري عطيتو لكم في الفيديو. هادشي اللي كاين. Donc, et on continue avec le numéro 10, c'est First Destin. L'entraîneur Guébon Mel, le driver c'est Jean-Michel Bazer, déféré des 4, premier, 8e, 7e, 4e, 2e, 9e et 3e. Donc pour moi, هاد البازار خاسر مع الان والويت اعطيه لكم غران فافوري، اضافه على ذلك النمره 10 في لوتوستار. دونك بور موا سي مور فافوري مور. Et on continue avec le numéro 11, c'est Fabulous Flying. L'entraîneur Torel, le driver c'est Matteo Abrevar, déféré des 4, femelle de 6 ans, 4e, 7e, 9e, 3e, 4e في لا ميزيك نتاعها. دونك بور موا كتبقى برانية على الكينتي نتاع غدا. دونك واش دير لا ريفي واش ما ديرهاش، مي غادي نختار لعبة لكم كطوكار. Le numéro 11 c'est un tocard pour moi. Et on continue avec le numéro 2, c'est Forever Mix. L'entraîneur Guillard, le driver c'est Nevar, 6e 0, distance 0, 3e, premier, 3e في لا ميزيك نتاعو. Donc pour moi 12 كيبقى خاسر مع 2 و8 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 13, c'est Formidable Mec. L'entraîneur Péchette, le driver c'est Les Bourgeois, déféré des 4, longueur de 6 ans, distance دخلة
بروميي ديسلونسي تروازيام بروميي دونك العود الوحيد اللي كيبقى رابح فافوري نتاعنا اللي هو فاست تايم 13 ضارب 7 دونك بور موا لو نيميرو 13 سي ان فافوري اللي غنختار نحطو هنا ك تروازيام هنا. Et on continue avec le numéro 14 et terminer notre quintet. Donc pour Tino de Viet, l'entraîneur descend net, le driver Gelormeni, 7e, descendé, premier flatley, monté, 5e flatley, deuxième et deuxième monté. Donc pour moi, le 14 غير مقنع l'entraîneur ديالو غادي ندير ليه هكا غادي نضحي به سي مور. هكا الاخوان نكونوا ختمنا الكينتي ديالنا ب 8 نوميرات بين فافوري اوتسايدر طوكار وجويجات في اتونسيون لي نقدروا نستغناو عليهم كما نقدروا نلوحوا عليهم 12 درهم. دونك خدينا كفافوري 7 5 13 كاوتسايدر 8 3 1 كطوكار 6 11 في اتونسيون جوج تساوت. Pour les étrangers, à la côté favori c'est 7 15 7 5 13. À la côté outsider c'est 8 3 1. À la côté tokar c'est 6 11. Et attention toujours le numéro 2 et 9. هكا نكونوا الاخوان ختمنا الكينتي ديالنا وساليناه. نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا بارطاجيوه مع صحابكم اللي باقي ما كليك على لاطوش ابوني كليكي عليها وفعل الجرس باش توصل بجميع الجديد ديالنا. بون شونس اتوس الله يعاونكم الاخوان.